او ڪاڪا پٽيل، ڪاڪا پٽيل خير ته آهي، ڪير وڙهيو اٿئي؟ راڻا خان، منا سلوڙو ننڌڻڪو ڪري ڪٽيان تي مٽي مران ٿو. ڪاڪا پٽيل، آئون راڻو خان اچي ويو آهيان نه، هاڻي دشمنن جو خير ناهي، تون پاڻ کي سنڀال. ڪاڪا پٽيل، تون به هن ئي تر ۾ آهين، آئون به هن تر ۾ آهيان. توکي خبر پئجي ويندي ته آئون ان سلوڙي جو ڪهڙو حشر ٿو ڪيان. هائو ڪاڪا پٽيل، مڙس ماڻهو ٿي، مڙس ماڻهو. او ڪانڀو! وارو ڪر هن کي سهارو ڏي ته آئون هن سلوڙي کي ڏسان ٿو. مستيون ڪري ويو آهي اهو سلوڙو. پر يار راڻا خان، هينئر اهو ڪٿي هوندو؟ او هتي ئي هوندو، ٻيو ڪٿي هوندو؟ اتي ئي ڦوڦا ڏيندو هوندو. هن ئي تر ۾ هوندو، ٻيو ڪيڏانهن ويندو؟ تر ڇڏي ته ڪونه ويندو. اي هائو راڻا خان، هلو پوء هلون. ڪانڀو، هاڻي هڪڙو ڪم ڪر، ڪاڪي پٽيل کي پنهنجي گاڏي ۾ ويهار، آئون هن سلوڙي کي ڏسان ٿو. اي پٽيل دل جاء ڪر، دل جاء. راڻا خان، پوء وٺي ٿا هلونس. پٽيل هل ته گاڏي ۾ ويهه. اماٽي هون گاڏي ۾ ڪيڏي چڙهان؟ اڙي مرين ٿو گاڏي. اماٽي هين منا ڇڏ. اڙي تنهنجي ڀلي لاء ٿا ڪيون. هون ڪيني چڙهان اماٽي. ڊاڪٽر چڱو اڙي ڊاڪٽر کي ڏيکاريون ئي نه. اماٽي منا چڪر ٿو مان جي جند ڇڏو. اڙي جيپ ۾ نه ڪار ۾ ويهه. اماٽي هون بيهان ٿو يا گاڏيان سان هون بيهان ٿو. گاڏي کان ايڏو ڀؤ ڇو ٿئي؟ اماٽي هون بيهان ٿو منا ڇڏي. هٿ ڪڍي ته وڃي. هون جائون ٿو اماٽي. راڻا خان ان کي ڀلا ٽنگو ٽالي ڪري کڻي هلو. هيلو ڪاڪا پٽيل ڊاڪٽر کي ڏيکار پئسا آئون ڏيندس منهنجو نالو کڻجئين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.